بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وزرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم رب حاسبني حسابا يسيرا بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد
عاد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما فتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلاقتحم العقبة وما أدراك ما العقبة فك رقبة أو إطعام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها بسم الله الرحمن الرحيم والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى
الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. بلى وأنا على ذلك من الشاهدين. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر.
ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر
كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. لا إله إلا الله والله أكبر ولله الحمد.
بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس وتمت كلمة ربك صدقا وعدلا صدق الله العظيم وبلغ رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم
الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين الله أكبر صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم ربنا يا ربنا تقبل إنك أنت السميع العليم يا مولانا إنك أنت التواب الرحيم واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق المستقيم ببركة فضل القرآن العظيم وبحرمة حبيبك ورسولك الكريم ويا أرحم الراحمين اللهم صل وسلم وشربنا بشرفة حقك وبسم الله حقك وعافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة بحرمة حقك وحمد اللهم اجعل القرآن لنا في الدنيا خيرا وفي الآخرة من شوق القيامة الشفيع وعلى الصراط نورا وإلى الجنة رفيقا ومن الناس وحدك والأخرة كلها جميلة وجميلة بفضلك وجودك وكرمك وحمد الله اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة آية سعادة وبجود الجزاء صلى الله عليه وسلم محمد وآله أجمعين الطيبين الطاهرين اللهم صل وسلم جعله الله تعالى هو عن ساكره إلى يوم الدين وجب السلامة والعافية علينا وعلى الحجاج والجزاء والمساكين والمسلمين في بارك وبارك محمد محمد صلى الله عليه وسلم ولأرواح أولاده وأزواجه وأصحابه رضوان الله تعالى عليهم وجميع آبائنا وأمهاتنا وأبنائنا وبناتنا وإخواننا وأخواتنا وأصدقائنا أصحابنا وأحبابنا ومشايخنا ومن وحقنا علينا والأرواح جميع المؤمنين والمؤمنات
والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعل أولادنا وبناتنا ودين باتنا من أهل العلم والخير والإحسان من أهل العلم والخير ولا تجعل من شر وكيل وجل من أولاد العاملين الصالحين المتقين قوم الدين قول الرسول وارفع لهم درجات وطول عمرهم ووسع رزقهم وحبب لهم من الناس أجمعين وتبعهم من آدم عليه السلام عمرهم. اللهم إنا نستغفرك ونستودعك على ما قرأت من العلم خصوصا على ما قرأ أحدهم من العلم فرده عند الحاجة فرده عند الحاجة فرده عند الحاجة. اللهم إنا نستودعك ونستحفظك على ما قرأت من العلم فرده عند الحاجة. جزاه عنا محمد صلى الله عليه وسلم وبارك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. Alhamdulillah rabbil alamin. Yang diri ya karena berdoa. Wassalatu والشرف والدرجة العالية الرفيعة ورحمة الله محمود للذي وعده إنك Alhamdulillah pada malam hari ini kita bersama-sama dapat menyaksikan, khususnya Abah sudah mendengarkan, menyimak dari awal Saudara Haidar setor ke Abah sampai malam hari ini semua sudah disaksikan dan diijazahkan oleh Abah. Jadi 30 juz sudah diijazahkan kepada Saudara Haidar. Dengan demikian Saudara Haidar ya, di samping disaksikan juga oleh orang tuanya yang terakhir pada malam hari ini, alhamdulillah Bapak Kiai Umar Faruk hadir beserta ibunya, beserta anak-anaknya ikut menyaksikan dengan Abah setoran terakhir 30 juz. Jadi ini sejarah Pondok Pesantren Bustanu Arifin yang sudah hafal 30 juz, sudah setor, sudah ngeloh. Soal nanti untuk melancarkan biasa, terus melancarkan. Ya, dilancarkan. Jadi artinya sudah dihafalkan, sudah disetorkan sama Abah selama berapa bulan? Itu orang. Ya, dari awal ya selama setor berapa tahun? 5 tahun kepada Abah. Tapi bukan hanya Quran, awas. 5 tahun itu bukan, kalau hanya Quran, hafalnya Quran cukup 2 tahun. Abah dulu 2 tahun, Umi juga sama 2 tahun. Tapi kenapa Haidar 5 tahun? Karena sudah di samping menghafalkan Quran, menghafalkan enggak selama Qurannya 5 tahun. Hah? Hah? Ya, 2017, 2020, ya 2007, 4 tahun ya, 4 tahun. Tapi dengan menghafalkan Dunia, Imriti, Alfiyah, Johar Maknun sudah hafal. Jadi pantas kalau 4 tahun. Kalau khusus Quran 2 tahun itu yang cerdas, yang cerdas. Ada yang 6 tahun, ada yang 7 tahun, ada yang 10 tahun. Ya, kalau sudah niat berapa tahun pun terus. Ya, rata-rata itu kalau yang cerdas 2 tahun. Nah, kenapa ini 4 tahun? Ya karena dengan alfiahnya baru, gitu ya. Alhamdulillah sudah, itu nanti pokoknya
Semua ada ceritanya, ada sejarahnya ya. Nah inilah sejarahnya Saudara Haidar bisa menghafalkan Al-Quran 30 juz. Berarti Haidar karena sudah diijazahkan oleh Abah, sudah dibacakan di hadapan Abah, berarti sanadnya nyambung kepada Rasulullah Nabi Muhammad Shallallahu Alaihi Wasallam. Karena apa? Allah Subhanahu Wa Taala menurunkan Al-Quran kepada Jibril, Jibril kepada Nabi Muhammad, dari Nabi Muhammad kepada Haidar itu 31 guru, nyambungnya begitu. Ini ada sanadnya, ya, ada sanadnya. Saya bacakan. Masalah Isa mangga eta bili bade jamaah di payung teu naon. Bios ge ieu mah dipoker. Soalna ieu tangguh. Mohon mangga di imaman bili bade di payun jamaah biasa di masjid ke kangge santri dipoker. Margi ieu tanggung mangga. Nabi Muhammad menurunkan Al-Quran kepada Utsman bin Affan atau kepada Abu Bakar. Abu Bakar Asim. Nah ini jalur kita. Ini karena ada 2 jalur. Jadi ini jalur yang pertama. Utsman bin Affan punya murid Abu Abdurrahman. Abu Abdurrahman punya murid Abu Bakar Asim bin Abil Wujud. Abu Bakar punya murid Abu Muhammad Ubaid bin Sobah. Abu Muhammad punya murid Abul Abbas. Abul Abbas punya murid Abul Hasan. Abul Hasan punya murid Abul Hasan Tahir bin Ghalbun. Abu Hasan punya murid Al-Hafidh Abu Ammar. Abu Ammar Utsman bin Sa'dani. Al-Hafidh Abu Amri punya murid Abu Dawud. Abu Dawud punya murid Abul Hasan. Abu Hasan punya murid Abu Ja'far. Abu Ja'far punya murid Abu Muhammad. Abu Muhammad punya murid Abul Abbas. Abul Abbas punya murid Abul Ma'a Muhammad bin Labban. Ayah kurang huruf ya. Abul Ma'ad punya murid Abul Hiyaz Muhammad bin Muhammad Al-Jazuri. Punya murid Ridwan bin Muhammad. Abah juga belum apa sih. Punya murid Syarafuddin Abdul Haq. Syarafuddin punya murid Ahmad bin Abdul Haq. Ahmad bin Abdul Haq punya murid Abdurrahman Al-Yamani. Abdurrahman Al-Yamani punya murid Muhammad bin Umar Al-Baqari. Punya murid Ahmad Al-Bakri. Punya murid Ahmad Rosyidi. Punya murid Ismail. Punya murid Abdul Karim. Punya murid Hasan bin Ahmad. Punya murid Ayub. Punya murid Ahmad Haruri. Punya murid Said Antar Ad-Dimyati. Ad-Dimyati punya murid Yusuf Husain As-Syahir bin Hajar. Yusuf Husain anu masyhur namina Hajar. Ad-Dimyati Ibnu Hajar. Ibnu Hajar punya murid Kiai Muhammad Munawwir bin Kiai Abdullah Rosyad bin Kiai Hasan Basri Al-Jogja. Jogja Kiai Munawwir Rakyat. Kiai Muhammad Al-Munawwir punya murid guru Syekhuna Kiai Muhammad Aminuddin bin Damin Al-Bandari. Syekhuna Kiai Muhammad Aminuddin punya murid Agus Mudrik dan Ibu Nyai Fuada. Nah, kemudian Agus Mudrik dan Ibu Nyai Fuada punya murid Agus Haidar Al-Faruqi bin Amar Faruqi Al-Fatihah. Alhamdulillahirabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 20 21 22 23 24 25 26 27 28 29 30 hiji Abah ka 32 Haidar ka 33. Ya itu akanana Haidar narimati Abah oge narimati Ibu Nyai Fuada. Jadi Haidar itu nyambung Al-Qur'annya kepada Nabi Muhammad yang ke-32.
Ini yang bil ghaib. Nah, yang sudah 3 orang santri Bustan yang sudah hafal. Azan? Tonton langsung. Sojong, Sofana, kemudian Ulfa, kemudian Faiza, Ulfa Cilacap, Sofana Tonjong, Faizah Tanjung, itu sama dengan Aidan, berarti yang ke-32. Nah, tadi Abang menyampaikan bahwa ini jadi catatan sejarah pertama putra yang hafal Quran Pondok Pesantren Bustanul Arifin, karena yang 3 putri semua. Jadi masih menang putri ya. Putri sudah 3, laki-laki si otaknya loro lebih siji. Ya. Wadon. Nah, nanti harapan Abah tahun depan yang diharapkan ini, yang sekarang sudah ada yang 16, sudah ada yang 18, sudah ada yang 20, khataman tahun depan 3 hafidhoh santri Pondok Pesantren Bustanul Arifin. Allahumma syukur nambah yang lainnya yang sekarang baru 10 juz atau baru 5 juz atau baru berapa juz umpamanya kok semua 2 tahun kemudian hafal alhamdulillah. Minimalnya 3. Itu yang tadi saya sebutkan, ada yang sudah 18, ada yang sudah 20, ada yang sudah 17. Itu diharapkan tahun khataman yang berikutnya bisa hafid Al-Quran, hamil Al-Quran. Allahumma amin. Nah, untuk yang bin nador, yang khatam bin nador juga sama, mau dikasih ini. Cuma nanti keterangannya di sini ada bil ghaib dan ada bin nador. Ya, bin nador malah masih jarang. Ya. Tapi boleh dikasih. Kalau bin nador sudah setor semua ke apa? Kayak Mbak Vita itu bin nador semua setor dari awal sampai 30 juz. Tapi bin nador itu sama nyambung. Nah, bagaimana kalau juz amma? Mau dikasih ini enggak? Tanggung ya. Kan siji disambungaken. Ya itu nanti tergantung. Abah mikir dulu ya. Abah istikharah dulu. Ini yang juz amma dikasih sanad sampai Nabi Muhammad enggak? Itu harus ditanyakan dulu sama Allah. Abahnya masih bingung. Ya. Kalau 30 juz hafal pasti. 30 juz binador berarti kan nyambung. Nah, kalau sekarang pemikirannya begini. Kalau juz amma dikasih sanad ini berarti hanya juz amma dong. Umpamanya binadornya tidak tamat, kecuali kalau binadornya tamat. Ya, binadornya tamat, itu berarti nyambung semuanya. Tapi kalau hanya hafal juz amma dikasih ini, berarti nyambungnya hanya juz amma. Jadi bingung ini dikasih enggak? Enggak. Yang penting berarti juz ammanya sama. Yang hafal juz amma berapa jumlahnya? Tahun ini 128. 128 berarti juz ammanya sama, nyambung kepada Rasulullah sallallahu alaihi wasallam. Alhamdulillah. Nah, lumayan, sajuz lumayan ya. Karena setelah hafal juz amma, Abah mempersilahkan. Mau menghafalkan Quran seterusnya boleh, mau menghafalkan mau binador boleh. Tapi sekali lagi awas santri Bustanul Arifin walaupun menghafalkan Al-Quran tetap alfiyah juga diharapkan hafal. Allahumma amin. Itulah ciri khasnya Bustanul Arifin. Kalau hafal Al-Quran Bustanul Arifin bukan berarti sama sekali tidak hafal kitab. Yang sudah alhamdulillah hafal Al-Quran juga hafal Al-Fiyah. Cuman bedanya kalau Al-Fiyah boleh lupa, ditinggalkan tidak masalah. Tapi kalau Al-Quran tidak boleh ditinggalkan. Nah ini kelebihannya Al-Quran.
hafalannya terus sampai mati. Kalau alfiah sekarang hatam alfiah 10.000. 10.000, 1.000. Nah, bulan depan lupa ya biasa. Ya enggak masalah. Oh enggak dosa, enggak. Tapi kalau Al-Quran sudah hafal, ditinggalkan, lupa, dosa. Kecuali lupa tapi terus diteres, tapi lupa terus. Yang penting deres. Kok ada yang lupa, enggak dosa. Tapi kalau ditinggalkan, tidak deres, disengaja lupa, udah biarkanlah. Saya sudah menghafalkan 20, saya sudah menghafalkan 10, saya sudah menghafalkan 30. Wis teman lah, kelalen ben, orang kelalen ya ben, itu dosa. Jadi kalau disengaja, tapi kalau tidak disengaja walaupun lupa, yang penting terus diteres, itu tidak berdosa. Nah, itu bedanya Al-Quran dengan Al-Quran. Tapi sekali lagi, awas santri Pusdalul Arifin yang hafal Alfiah diharapkan, yang hafal Quran diharapkan juga hafal Alfiah. Kalaupun tidak, enggak masalah. Pokoknya mau menghafalkan Quran, tapi kok tidak hafal Alfiahnya, enggak masalah. Tapi kalau hafal, dan itulah alhamdulillah di Pusdalul Arifin di samping hafal Al-Quran juga insya Allah ya Alfiahnya, Johar maknunya, termasuk saudara Haidar. Alhamdulillah alfiahnya juga sudah hataman, Johar maknunya sudah tamam, Johar maknunya sekarang mudah-mudahan bisa dipertahankan, amin. Mudah-mudahan bisa tetap istiqomah di dalam hati Al-Qur'annya, Allahumma. Mudah-mudahan bisa menyafaati nanti kita di yaumil kiamah, Allahumma. Dan bisa memberikan ketenangan kita hidup di dunia, juga menjadi teman, ya, bisa meringankan siksa di kuburan, bisa menerangi alam barzah, Allahumma, bisa menyafaati di yaumil kiamah, Allahumma. Itu Al-Quran, ya. Oleh karena itu, Abah ucapkan terima kasih ya kepada saudara Haidar yang sudah menghafalkan dan sudah setor kepada Abah sampai pada malam hari ini. Tadi juga Jum'ah masih setor, ya. Jum'ah tadi pagi masih setor, Jum'ah pada Jum'ah masih setor. Nah terakhir wal mursalati urfa, kemudian Juzama. Kalau Juzama kan sudah dulu sebelum Alif Lam Mim, tapi sekarang disempurnakan. Tetap Abah menyaksikan di sini. Juzama juga disetorkan, baru saja selesai. Alhamdulillah. Doakan juga semoga orang tuanya Bapak Kiai Umar dan istri dan anak-anaknya juga tersyafaati oleh salah satu anaknya yang menghafalkan Quran. Masya Allah, orang yang hafal Quran itu semulia-mulianya orang. Khairukum man ta'allama Quran wa 'allamahu. Sebaik-baiknya kamu adalah yang ngaji Al-Quran, apalagi menghafal. Masya Allah. Wa 'allamahu, dan mengajarkannya. Menghafal Quran, mengaji Quran, kemudian mengajarkannya. Abah sering cerita malaikat kepada orang yang hafal surat Ar-Rahman dan Yasin saja ragu-ragu mau nanya, takut. Itu cuman hafal Yasin dan surat Rahman. Bagaimana kalau hafal 30 juz? Lebih takut malaikatnya. Mungkin gak ditanya-tanya aja. Lah Ustaz itu bisa hafal Quran, bila takon man robuka, man nabluka. Dah kesel-kesel takon karo wong sing hafal Quran. Allahumma. Bahkan singkat ya. Jadi enggak doyan sama orang yang hafal Quran. Mudah-mudahan ya. Yang hafal Quran itu kalau dikubur enggak bosok itu. Mudah-mudahan, Allahumma. Kalaupun ada yang hafal Quran kok bosok, kok berarti terlalu banyak dosa itu. Ya. Terlalu banyak dosa. Tapi secara umum yang hafal Quran itu tidak gosok, ya. Jadi tidak habis oleh rayap udah. Tapi kalau yang tidak hafal Quran 1 minggu sudah habis. Jangankan 1 minggu, 4 hari juga udah habis tuh, ya. Udah habis sama apa itu? Singkat apa bahasa Indonesianya?
belatung. Iya. Ya. Belatung. Allahumma arhamna bil Qur'an waj'alhu lana imam wa Allahumma zakirna ya begitu benar najahina wa'alimna minhu majahilna wasukna ila wa'atahu Assalamualaikum warahmatullahi wabarakatuh.